راڌي راڌي. هن منتر جو سڀنين جام ذڪر ٻڌو هوندو. ورنداون ۾ جڏهن ماڻهو ويندا آهن ته توهان ڏٺو هوندو هر هڪ کي ماڻهو راڌي راڌي سان ئي سڏ ڪندو آهي. چوندا آهن ڪي جيڪي ٻار پڙهن ٿا هن منتر جو جاپ ڪندا ته هنن جو ڪانسنٽريشن ليول وڌندو رهندو. جنهن کي ڌن پراپتي جي اڇا آهي، اهو منتر جاپ ڪرڻ سان هنن کي ڌن پراپت ٿيندو. ڀڳوان نه ڪري ڪوئي ڪم ۾ وگهن جام ايندا رهن يا رڪاوٽون اچي رهن، هن منتر جي نتيه جاپ ڪرڻ سان توهان جي اهو رڪاوٽون به دور ٿي ٿي سگهن. گهڻا ئي سنت، گهڻا ئي براهمڻ اهو به چوندا آهن ڪي راڌي ڪرشن يعني ڪي ڪرشن تون ئي اسان کي هن ڳالهه تي راهه ڏي. ته جيڪي به چاهين هن منتر کي شرڌا ۽ وشواس سان هڪڙي مالا جاپ ڪندا ته سڀ من جي مراديون توهان جون پوريون ٿينديون. ته جيڪي ماڻهو چاهين ٿا پنهنجي زندگي مان رڪاوٽون دور ٿيڻ، سڀ ڪم راس ٿين ۽ ڌن جي به پراپتي ٿئي، هن منتر جو وشواس سان روز هڪڙي مالا ڪندا، راڌي راڌي چوندا رهندا ته ڀڳوان ڪرشن هنن کي سچي راهه ڏيندو.